امبر صاحب، لچہ، تریاک یا شکر؟ شعر بیگے نا، شاعری کجا انت؟ بزگی تو بیان کو۔ جی سر۔ فکشن تو بھی تو بزگی بیان کو، تو مطلب بیان کسے کو کہ مرچا تنگ دستی باز ہیں، او مردم وتی چکانا کسے بہا کنگا ہے یا مردم خودکشی کنگا ہے۔ ٹھیک ہے، تو ہوں گوشتا، ما ہوں گوشتا۔ بلے ما چونکہ فکشن ہے کہ یک وتی پوئٹکس ہے قدیما چہ ہستے۔ شاعری یک پوئٹکس ہے وت قدیما چہ ہستے کہ وتی شاعری جوڑ بی۔ بوتگ انت، چونکہ بلوچانی تہا وانندہیں مردم یا راجدپتر ء سرپند بئیوکیں مردم کم بوتگ انت، لہذا آہانی خیال ء کہ انگریز چونکہ پڑھا لکھا ایں، پینٹ شرٹ ایں، پتلون ایں، تھری پیس ایں، توپنگ گون ایں، انگریزی گپ جاں، لہذا انگریز ہرچی کہ نوشتہ کاں آ راست ایں اور بلوچی ء یا براہوئی زبان ء یا دگہ زبانانی تہا ہرچی کہ نوشتہ آ رد ایں۔ لیکن آ گاسلیٹ سودا کنگ ء آئی دست ء پارس ء سنگ بوتاں، لیکن آئی اہمیت نہ زانت۔ تو ہمے کرا فوکلور پارسی سنگ حیثیت ء، ہمے زبان پارسی سنگ حیثیت ء، لیکن بدبختی ہما گاسلیٹ سودا کنگ ء نی چے کنگ۔ لیکن منی مقصد پالیٹکس نہ انت۔ لٹریچر اگر پالیٹکس انت تو گڑا لٹریچر نہ انت، گڑا پروپیگنڈا انت۔ بلے ترا نہ لگی زبان ء جند، لینگویج اٹسیلف پالیٹکس۔ تو دانشور وتی ذمہ داری ء بایدے کہ سمجھی کہ آ دراہیں قوم ء کریم ء، آ دراہیں قوم ء لیڈ کنگ ء۔ لیڈ گوں سفکیں ٹوکاں نہ بی، لیڈ گوں دلیل ء گوں بی، لیڈ گوں نظیر ء گوں بی، لیڈ گوں کنونس کنگ ء گوں بی، مثالانی دیگ ء گوں بی۔ تو منی اندازہ ہمیش قوم تننگا وتی دانشور ء عبادت ء کنگ ء۔ وس واقعہ کی دستاں انت، بلے آ ڈن ء وتی سامان ء برت نہ کن۔ تو لہذا بلے ایشی کہ ای ہمیں وتواجہی ء، یک کسانیں وتواجہی ء گرگا، مثلاً ایران ء حصہ وتواجہ نہ انت۔ چہ عراق ء گیشتر کسے کرد ترکی ء تہا آ وتواجہ نہ انت۔ تو گوشگ ء معنی ایش انت، بلے آہاں وتی زبان ء، یعنی وتی زبان ء اسٹرکچر ء گیشینتا، وتی زبان ء سرا کار کتا۔ مرچی صلاح الدین ایوبی یونیورسٹی ڈولیں کردانی یونیورسٹی است۔ ما اے منی بنداتی چونکہ گپ ہم ایشاں جناں، منی دلا کہ گوں ما یک سے چار مردم ما یک جاگہ بوتگم وانگا ادا۔ مئے کرا ترا مزنیں تعدادے، مزنیں کساسے مردمانی ہما دست کپی کہ ہا سالانی سال ہم نہ واناں، کتابے ہم نہ واناں۔ البتہ گپ جنگا ما درو گپ جناں، ما درو یکے دومیانا نہ مناں، یکے دومیا مان نیاراں، مان میتکی بازیں مئے ادب ء تہا کہ لہتیں چی واقعہ باں کہ انسان ء ہٹ کناں ذہن ء را۔ جی۔ کیونکہ منی لہتیں لچہ ہستاں، فدا شہید چار راہ۔ فدا شہید چار راہ۔ فدا شہید چار راہ توکا ہمے واقعہ کہ بوتا، فدا شہید چار راہ، من ہمے دیستا بوتا، یک جلسہ جلوس شکل ء ادا فائرنگ بوتا۔ جی ہاں۔ اے منی ذہن ء نقش بوتا، اچانک منی ذہن ء پتہ نظمے جوڑ بوتا۔ جی ہاں۔ 2 سال، 3 سال رند۔ تو چاگردی واقعات اثر کناں، بلے مطلب من ترا پدا گو کہ ہما ٹیم ء بیان کنے یا تو رندا ایشرا چارے غور و فکر کنے۔ ما کجا برو چے بکنیں؟ ما گوشیں بیا بلوچی پوئٹکس ء دیما کنیں۔ پوئٹکس مینز بلوچانی کرا اے نمونے شعر ء شر و ہراب گوشگ ء راہ و راہبند چی انت؟ ما پوئٹکس کہ مئے کرا کلیئر بہ بیت تو مئے کرا ہرچی پیسلہ ء جند تئی ہم کلیئر بیت، کہور خان ہم کلیئر بیت، منی ہم کلیئر بیت۔ یعنی منی بنیاد گپ مانا چہ کہ مئے نگدکار اے نمونے سچویشن ء توکا آئی مستریں کار ہمیش بی کہ آ ہما راج ء بنیادی شعری پوئٹکس ء یا کہ لٹریری لبزانکی پوئٹکس ء بگشینی۔ اے گپ من گوشت نہ کنیں کہ پلاں رائٹر چیز ء کجا اینگل ء چارگ ء نا۔ منی اینگل دگرے، من وتی اینگل ء چہ گوشت کنیں کہ بلے اگاں بازیں مردمے ء نبشتہ نہ کتہ، دیمترا نبشتہ کن، ما ناامید نہ ایں۔ پدا ہمیش کہ مئے گدار ء تاریخ انچو دراج نہ انت، انچو نازک ء شروع بوتگ، نازک ء انوگیں ہبرے، کوہنیں ہبرے نہ انت۔ پلان گچینوس شادان انینوس۔ پلان گچینوس۔ پلان گچینوس شادان انینوس۔ پلان گچینوس شادان انینوس لالی۔ واہ۔ پدا کستے من گوشتا امارا، من سوچ کو کہ اما اے لولی، اما گوشتا کہ انا اے کستے 1970s ء ریڈیو ء۔ گوزی انسری تاکہ روچ ترے صفائیں آپ نی تاس پر کنگ والے۔ شاعری ہمیں وڑیں چیزے۔ آ اودا کسے لفظ کہ شاعر استعمال کنگ ء، او آ شاعری توکا آ درائیں چیز مانا۔ اے تو کہ انقلاب گوشے، آشوب گوشے، دگہ چیز گوشے، یا آ اصلی جتا نیاں۔ وہدے تئی کیسا نام چینج کت کن۔ ہمے وکیل تئی کیسا کنگ۔ اے من ترا یک مثالے داں۔ بلے۔ اچھا، مئے کرا ادیباں، لٹریری مردماں، ادبا گوں تعلق داراں، ہما کس کہ آ کار کنگ لوٹاں، آ 3 سالا کار کناں، وتی پروڈکٹے دیاں، کاہاں اکیڈمی ایشی را چاپ۔ مطلب، مگہ اے زول بزوریں۔ جی۔ چی واسطہ بجنیں؟ اگاں ما وتی قصہاں در بجنیں، تہ مارا قومی سطح یا کہ مئے لبزانکا کجام نپاں کہ مارا ایشانی در جنگا چہ رسیں؟ بچا آرین لٹریچر ءِ فاؤنڈیشن آئی ءِ ٹیل اَنت۔ بلے۔ اے دنیا اے گپ ءَ را ہچ رد کت نہ کن۔ دنیا ءِ مستریں مستریں رائٹرزاں کہ لکھتا، آہاں اوں ہمے قصہاناں بنیاد کتگ ءُ لکھتگ۔